دوستو، السلام علیکم۔ امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان وچ ہوسو۔ دوستو، اج ایک پارٹی وچ جانا ہے، جیہڑی ایہہ پارٹی ہے سمروٹھا تھنپا نے ایریے دتی جائی رہی ہے۔ اساں ایک دوست انوائٹ کیتا سی کہ تساں اس پارٹی پر اچھنا ہے۔ تے ایہہ پارٹی کس سلسلے دتی جائی رہی ہے اور کیوں دتی جائی رہی ہے، تساں کی بعد ہی دساں۔ پہلے جلنے آں پارٹی واسطے تیاریاں کرنے آں۔ لیٹس گو۔ جی ماڑے دوستو، پارٹی پر جانے واسطے میں تیار ہوئی تے میں روڈا پر آئی گیا۔ تے جلنے آں پارٹی پر۔ جی ماڑے دوستو، اس ویلے میں پہنچی آیا تھنپال ایریا وچ، جتھے ایہہ پارٹی نے ارینج کیتی گئی ہے۔ اے پچھے دربار ہے تھنپال، تے اس نے پچھے تساں کی ساتھی نظر اچھنے سن، اتھے ایہہ پارٹی ہوئی رہی ہے۔